دايما في كراس أنشطة صفحة 36 37. Donc, j'écris et je lis. Donc, je lis. Regardez bien les images et le dialogue pour comprendre. Je lis le dialogue. Dialogue. On a vu c'est quoi le dialogue? C'est le dialogue. قلنا حوار بين شخصين أو ثلاثة. Entre deux personnes ou trois. Friel. Maman, Farid est tombé de son vélo dans le coin de la rue. Maman, va vite à la pharmacie pour chercher des médicaments. Friel, voilà maman. Maman, c'est une égratignure. Je vais le soigner. On va répéter. Friel, maman, Farid est tombé de son vélo dans le coin de la rue. أمي فريد سقط بدراجته على حافة الطريق. Maman, va vite à la pharmacie pour chercher des médicaments. اذهبي بسرعة إلى الصيدلية لإحضار الأدوية. فريال, voilà maman. أحضرتها أمي. Maman, c'est une égratignure. Je vais le soigner. هذه خدش بسيط سوف أعالجه. Donc ça c'est pour le texte. 2, pardon. Je complète avec les mots du texte. Je complète ici avec les mots du texte. نكمل هذو الجمل كلمات من النص. يعني اللي تقرا النص وتفهمها منيح بعطيك تجاوب. فريد est tombé de son. Donc فريد est tombé de son vélo. هذه الجملة حوس عليها في النص. فريد est tombé de son وكمل فيلو. سقط من دراجته. 2. Friel va à la. Va où Friel? Donc à la pharmacie. شقت لها أمها va vite à la pharmacie. كون ذكي حوس على va. لبغات هنا فيها اس وهنا مكاش اس. هذه تاع tu هذه تاع il ou bien elle. Mais ça va t'aider. Friel va à la donc pharmacie. 3. J'entoure la phrase juste. J'entoure. ندير دائرة حول الجملة الصحيحة. Maman soigne Farid. Maman donne des coins à Farid. وينها صحيحة. Maman soigne Farid. نحوسو في النص نشوفو soigne. Donc كان soigne. Soigner. Ou bien maman donne des coins à Farid. ولا أمي تعطي هذاك الفاكهة الكوان اللي شفناها في الصفحات اللي فاتوا à Farid. Donc la phrase juste c'est celle-là. Maman soigne Farid. 4. Je complète la phrase par ni ni. Ni ni. تشوف الأسبوع تاعي ni ni. Donc c'est pour la négation. باش تنفي. هذه تنفع النفي. كاين بزاف دي فورم دو نيغاسيون. هذه وحده منهم. التعابير النفي هذه وحده منهم. دونك نكمل الجمله بني وني سهله. يعني هنا كاين كلمات انت زيد ني ني. دونك فريال ne veut ni poire ni coin. فريال ne veut لا تريد لا إجازة ولا كوانغ. D'accord? Donc, ni, on va faire à la négation, تنفع نفي. Par exemple, je veux ni manger, ni regarder la télévision. أنا عطيتكم exemple. D'accord? هذه يعني كاين اللي ما يديروهاش المعلمين بصح معليش انتو ديروها لهم كيما نقولوا قد يستعملوها في المتوسط في الليسي بصح ياخذوا فكره عليها دروك في الابتدائي. يعني ني خطره خاك يشوفها في نص تاع امتحان سنه خامسه ولا يكون عنده فكره عليها. ماشي شرط يفهمها وتعاوديها له. داكوغ. مهم يدي une idée. prendre une idée. الحمد لله سمحوا لي. 5. J'écris 2 syllabes avec V, W et I. Donc,
نكتب deux syllabes. Il y a ici voix et vie. بهذو الحروف كتبنا deux syllabes. Ici il y a PHAO, donc ça nous donne fa, faux. Ça c'est pour la page 36. On va passer à la page 37. Toujours هذا النص بالأسئلة مازال ما كملوش الأسئلة. Question 6. Je lis et je bats l'intrus. Donc شفنا هذا النوع من التمارين نقرأ الداخل نباري عليه. هنا قال لك لازم يكونوا فيهم يو ولا وا في هذا السطر. Donc violon je barre non فيها يو. La voiture فيها وا. L'armoire فيها وا ما نشطبش عليها. Bibliothèque ما نشطبش. Le point ما نشطبش حنا التلميذة غلط وعاود محا c'est pas grave. L'ardoise donc ما نشطبش هنا. Tous les mots contiennent yo et wa. Donc je bats rien. ما نشطب على والو كاع الكلمات فيهم يو و. On passe à la deuxième ligne. Donc les mots qui contiennent PH ou bien F, je barre pas. La fenêtre, il y a F, je barre pas. Photographie, il y a PH. L'éléphant, je barre pas. Le vélo. Donc, le vélo, mais la F, la PH. Donc, je barre, c'est un intrus. Le phare, le foulard, l'enfant. Donc, tous ces mots contiennent PH et F, FF. 7. Je relis la phrase à la bonne réponse. Je relis la phrase à la bonne image. نربط الجملة بالصورة المناسبة. Donc, Amine veut manger une poire. Poire. Donc, je vais relire la phrase avec cette image. Tu veux des fraises? تريد فراولة. Elle téléphone. Donc, تتصل في الهاتف. 8. J'écris une phrase avec les mots suivants. Je n'oublie pas la majuscule et le point. J'écris une phrase avec les mots suivants. Avec les mots suivants, ديروا جملة. Je n'oublie pas la majuscule et les points. Donc بهادو الكلمات غادي نديروا جملة صحيحة. راه مشوشي اللي قالوا لي التعبير في السنة الثالثة والرابعة. هذا هو التعبير في السنة الثالثة. يعطوهم جمل مشوشة يرتبوها. وطبعا التعبير باه ينقط لك الأستاذ ولا المعلم يعطيك نقاط مليحة في التعبير لازم تحترم كتابة التعبير. النهار الأول تبدا بلا ماجيسكول. يشوفك بديت ماجيسكول يحسك بليك فاهم. كي تكمل الجملة ولا النص دير لو بوين نقطة. داكور. إلا كان اسم عالم ديره ماجيسكول. يعني قعش تقرا في القواعد والغرامير والأورثوغراف اللي تطبقهم في التعبير. Donc il y a se laver, il y a il faut, les mains, de manger avant. Donc كي رتبناهم عطاونا il faut se laver les mains avant de manger. لازم نغسلو يدينا قبل ما ناكلو. Donc voilà la majuscule et voilà le point à la fin. نقطة. On a respecté. 10. J'écris les mots. نكتب هادو الكلمات. فاني الكتابة مهمة. Pardon. J'écris les mots. Il y a la fenêtre. يكتبها في كراسة محاولات مرتين ولا ثلاثة. يكتبها كاع على حسب كاين النقاط. La fenêtre. La voiture. Bien sûr cursive يكتبهم بطريقة الكراس. La voiture et le point يكتبها فاني 3 مرات ولا 4 مرات. La fenêtre شفناها شتاهي. La voiture شفناها شتاهي. و le point نقطة شفناها شتاهي.
Donc ça c'est pour la page 36 et 37. Et j'espère. Donc ici une autre séquence, séquence 3. Donc on va pas faire. Donc Inch'Allah يكونوا فهمتوا. Ça c'est pour aujourd'hui et pour cette vidéo. Voilà. تصحيح. كانوا يقولوا لي ولادنا ما يشوفوا من التليفون يقري، كتبي له في ورقه ولا في كراس، معليش الا ما فيها والو، خلي له هذا النص، ما توريلوش انت التصحيح، خليه يدير وقول له يدير وحده، فهميه النص، قراي معاه النص بيان سور، مازال ما يعرفش، ما تبينيلوش هذا التصحيح، شوفيه فهميه وشوفيه اش يجاوبك، ومن بعد قولي له عاود وحدك في كراس المحاولات وشوفيه لا فهم. فوالا ليكزارسيس 6. تي نهار الاول ما تكتبيلوش هكا التصحيح، كوني ذكيه. انا بيان سور التلميذ تاع سنه ثالثه رابعه ما غاديش يتبع انتي كوني ذكيه، اعطيه الكتاب تاعو يشوفه، ديري له كراس المحاولات حداه ويبدا يحل. قولي له هذا التمرين كيما هنا ما يضليش يكتب بيعيي في روحو، يكتب ب 1 2 3، قول له وربطهم لي رسم تفاحه حداهم، يعني مهم يكون فاهم. وهنا هادو بيان سور يكتبهم، كاين اللي يكتبهم كاين كيما هنا ما يكتبهمش مشوشين. قراي له السؤال نهار الاول، قول له اقرا السؤال وحدك، نهار الاول خليه يقرا وحده، يقرا السؤال، يقرا الكلمات، قول له شا فهمت، وما يفهم حاجه وزوج من كلمه وزوج من هذه الجمله. الا فهم وحده ودار تبارك الله، الا ما فهمش عاونيه، ما تعاونيش مادابيك الشرح العربيه نقصو، شرح عاونيه بلي جيست ميميك. دونك انا قريت لك عاوديه كيما نقولوا لي جيست، بالحركات، فهميه كي يفهم سي بوكو ميو. هنا يصحح لا ماجيسكول شفناها شتاهي، لو بوين قولوا دائما الجمله تبدا ماجيسكول تكمل البوين. في كل درس وفي كل تمرين لازم التكرار باه المعلومه تقعد له في راسو. علي بون شانس.